ڏسئي ٿي، ڏسئي ٿي. ها، مون کي ٿي ڏسي. مون کي ٿي ڏسئي. پوء ڏني بجو. ڏني. اڙي نه، اهو پنجين بجي جو ٽائيم ڏئي وئي. ڀٽو چوڻو هو هن کي. مون کي ٻڌاء ته سهي. يار شانو مون کي ڪپڙا وٺڻا آهن پيسا ڪونهن ڪي. يار پوء بينڪ مان لون وٺ نه. لون ڪيئن وٺان مان ڪاٽن پائيندو آهيان نه. ٻڌ انصر. ها. اهي ڪڪڙ جون ڄنگهون ڇو ايڏيون ننڍڙيون هونديون آهن؟ اهو انهي لاء ننڍيون هونديون اٿس ڊگهيون هوندس نه انڊو مٿان ڪرندو ڀڄي پوندو. ٻڌ يار مونکي ڳالهه سمجهه ۾ نٿي اچي شاديء ۾ ڪنوار کي آخر ۾ ڇو وٺي ايندا؟ اڙي يار توکي خبر ته آهي هر گيم ۾ وڏي بلا آخر ۾ ايندي آ. دنيا چئي ٿي آبادي گهٽ ٿئي. اسان وارا سنڌي وري چوندا راڻا تو مان راڄ ٿيندا. عجيب تون سوچ توک مون سو روپيا ڏنو. يار آئون ڇلا سوچان. سوچ يار سوچڻ م ڇا آهي. هل مون سوچيم. ڏي يار آئون ڪوندو ڏيان توک. ها جانجر تون به اهو سوچ مون توکي 500 روپيا ڏنا آهن. پئسي معاملي مان آئون سوچيندو ئي ڪونه آهيان. هتي ڇو بيٺو آهين؟ نالو ڇا اٿئي؟ نالو منهنجو گل. پوء تو ۾ خوشبو ناهي؟ خوشبو ته مون ۾ گهڻي آ. باقي تان ٻنهين کي نڪ ناهي ان ۾ منهنجو ڏوهه ناهي. نو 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 نو. اي جانشير 500 وارو نوٽ الاء ڪنهن جو آ يار. اڙي جنهن جو هوندو پاڻهي کڻندو توکي ڪهڙي ٽينشن ٿي آ يار. جانشير يار پريشان بيٺو آهين. ها يار ضامن منهنجي گهر وارين ڳالهه ڪنهن ٻڌايو ته گهر م ڪتو داڻا ٿي فرشتا ڪونه ايندا آهن. پوء ان ۾ تون ڇو پريشان ٿيو آهين؟ يار مونک ڊپ ۽ مونک نه گهران ڪڍي اچي. ها سيدا. ادي کي ڇو ٻڌايئي؟ نه ٻڌايو ڪونه مانس صرف وٺي آيو مانس. پوء به ڇو؟ ڪڍان تسبيح پڙهان نمازان پٽائين پاڻان. نه بابا هٿ ٻڌائين ٿو ايڏي سهت ٿي ڀائو متان سچ ۾ ائين ڪرين. سائين شيدي کان ٿو ڊڄين جنهن کي موچڙا هڻندو هئين. ڀائو اهو شيدو ٻيو هئي هي مجنون لڳو پيو ٿي ائين نه فيدي وانگي پٽي ڪري ڪرين نه غرق. ڀائو پاسو ڏي پاسو ڏي مون سان گڏ ليڊيز آ. تو سان گڏ ليڊيز آ آئون ڪڏهن ڪاهي هجان يار. Two stumps. Left foot, two stumps. يار انصر ڳالهه ٻڌئي. ڪهڙي؟ يار زندگي مان وڏو بيزار ٿي ويو آهيان الا. اٿي هتان وڃ درياء واري پل ويجهو اٿئي ات. اسان پاڻ بيزار آهيون مائٽ شادي نٿا ڪرائين.